السلام علیکم پلیں دیوان۔ بھائی، پنسنی توکا اے مرد یکے رسول بخش فرید، مطلب اے او کرسٹر مسٹر کنگا ایں، نشہ کنگا ایں، یکوئی لوگا کپتا برباد ایں، ایر ایں۔ تو محفلانی سرا واب کپی، سازاں بدل کم، کوچرا بی مردم سجیں محفل والا گلوکار، اشی وا عادت ایں، چنچو جاگہ انچو لٹ وارتا و ہبر وارتا۔ اور دومی قاضی، قاضی و آئی و کس نزیکا نہ رو یا گندی مردم راہ بدل کن۔ اور انچوشیں تر بے عزت کتگیں، انچو برباد ایر ایں، کس آئی عزت نہ کنتے۔ اور انچو مطلب بے عزتیں یا کچکی عزت شتریں چرائی ءَ چہ پنسنی توکا۔ باقی مردم آئی ءَ گنداں تچاں، شاعریں مردم بھی گنداں ترا چیر دیاں، ادیب بھی گنداں ترا چیر دیاں۔ ہاں، ہما روچا کہ مشاعرہ ءَ بھی، ہما روچا کہ یک پروگرامے بھی، گڑا ہما روچا گرنتے شری کناں، زور ہمراہی کناں برنتے گوں۔ انچو بے عزتیں، ہر روچ یکی گونا زاوار کئی کن، ہر روچ یکی گونا مڑتگ گوں۔ وت آئی ءَ وتارا یک عزتے نے، ہر روچ وتی مسئلہ انت، دگرے مسئلہ ءَ چوں حل کن؟ استاد فریدہ گوشگا کہ من تئی مسئلہ ءَ حل کناں۔ وتی مسئلہ ءَ حل کن، وتارا عزتے بدے پنسنی توکا۔ انچو استاد فرید بے عزتیں، انچو کرش توکا کپتا بربادیں، انچو قاضی انچو بربادیں، شلواری گایتا چہ گیتا، پانی گٹکیا، کدی کدی شلواری مردم رواں زور گراں بدلی کناں۔ بھئی شلوار توکا تو گیت کتا یار قاضی، گداں بیا بدل کن، انچو مونڈا بی کپی گٹرانی توکا۔ شہ صرف ہما قلم ایں بس وتارا داشتگی، باقی ایشانی جندا پنسنی توکا چوشیں ہچ عزتے نے ٹکا یہ واللہ۔